السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج تے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں موسم وی کافی زیادہ خراب تھیا کھڑے۔ موسم وی ݙیکھدے نے تے اتھے موسم دے وچ نا سارا ہک نقصان تھی ڳئی ہے۔ تاں تہاکوں ونڄ کے وی ݙکھینا کیڑھا نقصان تھیا ہے۔ تے فی الحال پہلے تہاکوں موسم ݙکھینا، پورا تھوڑا جتنا موسم ݙیکھ گھنو۔ جیڑھے جیڑھے بھرا غفلت کیتی ہے تقریباً، میں آکھݨا تاں نہ چاہندا، لیکن وت وی جیڑھا جیڑھا دے غفلت تھئی ہوسی، تقریباً سارا دے نقصان تھئے ہوسن۔ تاں سارے تھوڑا جتنا نقصان تھیا، تہاکوں ونڄ کے نال ہی نال او وی ݙکھینا کیڑھا نقصان تھیا ہے۔ فی الحال تساں موسم ݙیکھو، اے موسم ہے ساݙے لاڑ شہر دا، بھرا ݙیکھو، ٻہوں ہی تیز ہوا ہے اس ٹائم۔ ایویں تیز ہے تو باقی کمی کونی ہوا دی نا۔ اے درخت تقریباً ݙیکھو ایویں لڳدے توں آکھسیں توبہ نعوذ باللہ منڈھوں پٹیندے، لیکن حالے موسم خراب تھیندا ودے، مزید ہی حالے تھیوݨ دے امکان ہن۔ تقریباً موسم مزید ہی خراب تھیوݨ والا ہے۔ اس کوں تاں سیاں جو اے ٹیلی نار والا تھمبا ہے۔ تاں ٻہوں اچھے سگنل ݙیندے، جیویں تھوڑا ٻہوں مسئلہ آئی ویندا تاں کوئی مسئلہ نہیں۔ پر ٹیلی نار دا نیٹ ورک تمام پتہ ہے، ٹیلی نار دی سم دا 24 گھنٹے دا 4G، 3G نہیں ہوندا۔ تاں موسم ݙیکھو، ہݨ تہاکوں ونڄ کے اڳاں تے اپݨا گھر ونڄ کے تساں تمام دوستاں کوں ݙکھینا کہ کیڑھا سارا نقصان تھئے۔ اتھاں ونڄ کے تقریباً میرے خیال ہے چھت تے پلیٹ رکھی پئے ہن، او ڈھٹھی ہے تے تقریباً ڳلی تے ٻاہر آݨ لڳی ہے۔ تہاکوں ونڄ کے نال ہی نال او وی ݙکھینا تے ہݨ کے حساب کتاب ہے، یا بچی ہے یا نہیں بچی۔ میرے خیال ہے حالے دروازہ ہے۔ پہلے تو کبوتر ݙکھاواں جا، تقریباً ہوا ہی تیز ہے تے کبوتر میرے خیال ہے ٻاہر انجوائے کریندے ہن۔ تاں اے تہاکوں ݙکھاواں چا، اس دے بعد تہاکوں ݙکھینا کہ دوستو، ایں شے دا سارا تھی ڳئے نقصان۔ ان تے ݙیکھو، اے تقریباً ڈھٹھی ہے نا چھت توں، ایکوں لڳی ہے اتھاں سٹ۔ سٹ لڳݨ دے باوجود نا اے میرے خیال تھی ڳئی ہے ہݨ ضائع۔ تاں فی الحال چھت تے رکھی پئے تے موسم خراب تھیوݨ دے پچھوں اساں ایکوں نئیں لہا سڳے۔ اور تقریباً میرے خیال ہے ساݙے گھر اچ نا ہک ایہا پلیٹ آئی، اسے دی آس تے سمدے ہاسے پکھے تے، تقریباً اڄ ایکوں وی ہتھ دھو ٻیٹھے ہیں۔ تاں فی الحال وت ݙیہدے ہیں کے بݨدی ہے۔ تاں ایکوں پلیٹ صاحب آہدن، گرمیاں دے وچ تہاکوں جیویں کہ پتہ ہے، گرمیاں دے وچ بندے دی میں ساتھی ہے پلیٹ، اے ضروری ہوݨی چاہیدی ہے گھر اچ ہک۔ اے نہ ہووے تاں گزارے بالکل نہیں چلدا۔ میرے خیال اچ نا اے کبوتر ہن بکھے، تاں انہاں کوں تھوڑی اتنی چوگ کھواؤں جو میرے خیال انہاں دا چوگ the time ہی تھیا کھڑا ہے۔ تاں ہݨ اساں کبوتراں کوں ݙیندے پئے ہیں چوگ، میرے خیال اچ چوچا ہی تنگ کریندے، ایکوں ولاوݨا پوسی۔ فی الحال اے جس ٹائم آ ونڄے تاں انہاں کوں نہیں کھاوݨ ݙیندا۔ انیس ایکوں ولا۔ چلو میں آکھیا موسم بہترین ہو، اچھا تھیا کھڑے تے تہاکوں وی آئی پی نال نظارہ ݙکھا گھناں۔ اے نا میرے چھوٹے بھرا کوں شوق ہے، او رکھی پئی ہے نا۔ تاں میرے خیال اچ اس چوگ کھادی کوں تریہہ لڳ ڳئی ہے۔ فی الحال اے پاݨی پیوݨ ݙوہیں لڳے ہن۔ میرے خیال اے چھوٹے بچیاں والے کبوتر ہن، اے جیڑھی جوڑی ٻیٹھی نا سامݨے، تاں ٻئے ݙیکھو۔ چلو میں آکھیا موسم چنڳا ہے، اچھا، تے نال ہی نال کش ٻئے تاں ایویں نظارہ رلاؤں چا، تو ویڈیو چنڳی ٹائٹ بݨ ونڄے۔